Alors, la provision pour risque et charge, on a les provisions qui sont durables, ça veut dire qui sont supérieures à un an. Alors, c'est dans la classe de financement permanent et commence par 15. Et on a les provisions pour risque et charge qui sont momentanées, ça veut dire qu'ils ont le caractéristique les provisions qui sont inférieures à un an, qui connaissent caractéristiques اللي هما ديال durable qui connaissent supérieures à un an فوق عام اللي كيكونوا momentanées qui connaissent inférieures à un an, ça veut dire في الباسيف circulant. Alors les provisions durables ils commencent par 15 ou les provisions اللي كيكونوا momentanées ils commencent par 45 يعني اللي كيكونوا فوق عام كنشوفوهم في لا كلاس في الغيبريك اللي هي 15 واللي كيكونوا اقل من عام كنشوفوهم في الغيبريك اللي هي 45. سي بون. الوغ اون ليتيج. الوغ عندنا الليتيج اللي هو كيكون المده ديالو فوق عام وعندنا الليتيج اللي كيكون المده ديالو اقل من عام. الوغ الليتيج شي مشكل مع شي واحد سوا سو سون des personnels ديال l'entreprise, soit ce sont les clients ديال l'entreprise, soit ce sont des fournisseurs. الوغ كيكون عندنا مشكل مع شي واحد سوا هذاك المشكل كيكون لا دوري ديالو فوق عام. الوغ اون في لا بروفيزيون ديال الكونت اللي هو 15 11 provision pour litige وعندنا même nomination provision pour litige مي كيكون عندنا هذاك الليتيج اقل من عام ça veut dire اقل من عام كتكون مومونطاني. الوغ هنا كيكون في 4501. C'est bon. Alors, on a les garanties. Alors, les garanties données aux clients. Soit on a des provisions pour garanties données aux clients اللي هي في la classe durable 15-12 كيكون عندنا même provision par exemple même nomination ديال provision pour garantie donnée aux clients كتكون عندنا في 45 0 ça veut dire هذه كتكون عندنا ملي كيكون عندنا هذيك البروفيزيون اقل من عام. الوغ هنا عندنا الكونترول c'est une opération non courante, c'est une opération non courante. الوغ ملي كيكون عندنا الكونترول ça veut dire هنايا جانا واحد الكونترول وكنتسناو واحد اموند يعني كتكون باغ اكزومبل كنتسناو لا دوري ديالها طويله كتكون عندنا 15 provision pour amende double droit بيناليتي اولا كانت عندنا لا دوري ديالها قصيره يعني عملنا واحد بروفيزيون ديال واحد الاموند يمكن تجينا اقل من عام يعني يمكن نخلصوا هذيك اموند اقل من عام كنعملوا البروفيزيون ديالها في 45 هنا كتكون هذيك البروفيزيون كنعملوها لواحد الاموند يمكن تكون لا عامين يمكن تكون لا عام ونص يعني فوق عام. Alors, هنايا كنعملوا réparation, entretien, recherche et développement. هادو ce sont durables يعني كتعمل واحد الريباراسيون غادي تصلح باغ اكزومبل الشركه اولا غادي تصلح شي باغ اكزومبل واحد اللوكال عندك المهم عتعمل واحد ريشيرش و ديفلوبمون تي فا فير البروفيزيون هادي لا بليبار توجور كتكون دورابل لان كتخبع باغ اكزومبل شاك اني كتعمل واحد بروفيزيون ديال واحد ريباراسيون ديال واحد اللوكال اولا ديال لونتربريز. الوغ هادي لا بليبار كتكون دورابل 15 55 بروفيزيون pour charge à répartir sur plusieurs exercices يعني كتكون كل عام كتعمل واحد لو ميم مونطون كتخبعو بور واحد بروفيزيون غادي تصلح شي حاجه. الوغ بير دو شونج كتكون عندك بروفيزيون بور بير دو شونج سواء الا كانت فوق عام يعني باغ اكزومبل عادي تخلص واحد باغ اكزومبل فورنيسور ويمكن تخسر في هذاك لو دوفيز اللي عادي تي فا فير كونفيرتير. الوغ هنايا الا كانت هذيك بيرت فوق عام يعني محتمل انك يعني تكون عندك واحد بيرت اللي هي لا دوري ديالها فوق عام 15 16 ملي كتكون اقل من عام 45 06. الوغ هادو سو سون بلوز او موان واحد الريزومي pour provision risque et charge. Alors on va voir après واحد application ديال هادو كاملين ديال soit ce sont durables soit qu'elles sont momentanées. Alors maintenant on va passer pour voir comment faire l'enregistrement في الجورنال. Alors la création et l'augmentation de provision toujours on a dit que ملي كتكون عندنا اول مره كنعمل بروفيزيون اولا كتزاد البروفيزيون يعني العام اللي فات خبعت وهذا العام خصني نزيد لو مونطون ça veut dire كدوز باياش toujours
la création, l'augmentation كدوز بالdotation مع الprovision. Alors هنايا ملي كتكون عندي واحد dotation liée à l'exploitation شي حاجة l'exploitation. Lorsqu'on parle على l'exploitation هي 61 3 61 4 61 7 61 8 هادو ce sont liés à l'exploitation. يعني كنقول dotation d'exploitation pour risque et charge على الprovision. provision ديال شي حاجة. Par exemple, provision pour, par exemple, واحد litige lié avec واحد transporteur lié à l'exploitation. Alors, il y a provision pour litige. Alors, là, كتكون عندنا dotation اللي هي 63 93. Alors 63 c'est une dotation financière. Par exemple كتكون عندك واحد dotation financière ديال perte de change. La plupart هي هذيك la dotation financière كتكون على perte du change اللي هي 63. Alors dotation aux provisions pour risque et charge علاش provision pour perte de change. يعني هنايا الا كانت هذيك perte de change يعني غتخلصوا على واحد المده فوق عام وكتوقع ان تخسر في ديك هذاك الشونج اللي غادي تعمل ديال الدوفيز. يعني هنايا كتعمل الكونت اللي هو 15 16. ولا كانت عندك لا ديوري ديال هذيك البير دو شونج غتخلصوا على 3 شهور على 6 شهور وعملتي واحد بروفيزيون ما نعرف تخسر في هذاك الشونج ديال الدوفيز كتعمل لو كونت ديال 45 6. يعني هنايا اللي كيتبدل اما عندك كتكتب 15 16 الا كانت بروفيزيون بور paire de change اللي هي supérieure à un an اولا كتعمل 45 06 اللي هي provision pour paire de change ولكن كتكون لا ديوري ديالها اقل من عام. Maintenant, on va voir les dotations non courantes. Les dotations non courantes, il n'est pas lié à... C'est une charge non courante, يعني exceptionnelle. يعني كيجيك واحد الكونترول وهذاك الكونترول غتخلص فيه واحد دوتاس واحد بيناليتي شي حاجه عملتيها ماشي هي هذيك. Alors, si avec le contrôle عادي يعملوا لك الغابيل par exemple ديال لامبو او شي حاجه لا ديوري ديالو غادي يجاوبوك supérieur à un an. يعني كتكون هنايا عندك واحد البروفيزيون اللي هي ديال 15 الكونترول 15 15. alors كتكتب هنايا بروفيزيون pour amende double droit pénalité. وإلا كنتي هذاك الغابيل عادي يجاوبوك على 3 شهور او لا 4 شهور ولا 5 شهور صافي دير هنايا كتكتب 45 05 provision pour amende droit امون دوبل دوا اي بيناليتي. قلنا كتبقى نفس الاسماء غير هو النيميرو ديال الكونت كيتبدل. واش هو الكونت اللي هو دورابل سا فودير سوبيريور ا ان نو اولا كيكون مونطاني اللي هو انفيريور ا ان نو. هنايا توجور كيبقاو هادو لي ميم دوتاسيون نون كورون بور ريسك اي شارج. صحيح هادو اللي كيتبدلوا. maintenant on va voir si on fait si on a la diminution يعني كتكون عندك واحد عملتي واحد دوتاسيون ونقصت لك. Alors, lorsqu'on fait diminution de la provision, ça veut dire on va annuler la partie de provision مع le reprise. Soit on va faire annulation. Par exemple, on a fait une dotation par exemple provision pour charge à répartir sur plusieurs exercices. يعني أنا غادي نصلح وكل عام كنخبع واحد الفلوس باش غنصلح بهم. Alors هنايا si on fait annulation ça y صلحت وصرفت الفلوس ça veut dire je vais faire annulation ديال البروفيزيون اللي أنا كنت عملتها. alors هنايا دو لا ميم يعني سواء كنكون عندي بروفيزيون بحال اللي شرحناها في الأول سواء عندك واحد بروفيزيون اللي هي دورابل سواء عندك واحد بروفيزيون اللي هي مومونتاني. alors هنايا لي ريبريز بحال لي دوتاسيون. alors لي ريبريز عندنا ثلاثه. عندنا الريبريز سور بروفيزيون بور ريسك اي شارج الا كانت هي ليي على الاكسبلواتاسيون 71 95. الا كانت هذيك الريبريز ليي شي حاجه فينونسيير ça veut dire كنكتب الكونت 73 93 ريبريز sur provision pour risque et charge financière اللي هي كتكون باغ اكزومبل بيرت. هنايا بيرت صايي تينا عملتي واحد بروفيزيون خلصتي هذاك الفورنيسور ما بقاتش ما عندناش لانتيغي اننا نخليو هذيك البروفيزيون صايي on a fait le paiement ça veut dire on doit faire annulation ديال هذيك البروفيزيون reprise sur provision pour risque et charge financière مع البروفيزيون اللي عملناها سواء الا كانت لا ديوري ديالها اقل من عام كان انيليها مع 15 16 الا كانت عملتها على بيرت سواء الا كانت لا ديوري ديالها اقل من عام يعني على 6 شهور انا صاي خلصت داك الفورنيسور والدوفيز ديك بروفيزيون ما بقاتش عندها لانتيغي انني نخليها جو في انولي مع الكونت اللي هو مومونتاني ديال 45 06.
Dernièrement, on a les reprises non courantes, يعني قلنا les dotations non courantes كيكونوا الريبريز non courantes كتكون شي حاجة اللي هي exceptionnelle. صايي جاني واحد الكونترول وصافي وخلص بيناليتي ما عنديش علاش نخلي هذيك بروفيزيون. Ça veut dire je vais annuler provision مع الريبريز non courante sur provision pour risque et charge. C'est bon, هذا واحد petit résumé sur provision pour risque et charge. Maintenant, on va voir quelques applications. L'exercice est là, ce qu'on a vu. Alors, au 31/12/2014, l'entreprise Yasmina constate les faits suivants. Un litige avec un transporteur qui assure, ça veut dire ça, on parle un litige. Mais quand on parle un litige, ça veut dire qu'on a dit provision pour litige. راهي باينة، غير هي خصني نعرفها واش هي durable ou la momentanée lié le compte 15 ou lié le compte 45. Alors un litige avec un transporteur qui assure des livraisons aux clients. عندي واحد المشكل مع واحد transporteur اللي هو كيوصل لي السلعة لي clients. Les responsables estiment que l'entreprise sera condamnée à verser au cours 2015 les dommages et intérêts évalués 20 000. Alors هنايا قال لك فوالا يمكن حنايا في ال 31/12 يمكن نخلصوا في 2015 يعني في 21,000 درهم واحد واحد هنايا واحد dommages et intérêts. Alors on peut payer واحد dommages et les intérêts من هذاك التعويضات من هذاك الترونسبورتور اللي عندنا معاه المشاكل ديال 20,000 درهم. L'entreprise considère que ce type de risque est lié à l'exploitation. Alors أول حاجة هذا عرفناه الليتيج اللي هو حنايا في 31/12 غنخلصوها في 2015 يعني هنايا عطيت خالصة واحد أقل من عام ماشي في عام 2016 ماشي تتفوت 15 بيسكو حنايا في 31/12 2014 يعني هنايا غنعملو واحد بروفيزيون العام اللي ماجي. الوغ العام اللي ماجي ولكن لا دوغي ديالو قصيره اقل من عام يعني حنايا ما فوتناش فيها هنايا العام يمكن نخلصوها وهي اللي الاكسبلواتاسيون. الوغ هنايا سي اون بروفيزيون اول حاجه ديكسبلواتاسيون. الوغ اول مره عادي نعملو بروفيزيون سا فو دير هنايا باينه اول مره نعملو بروفيزيون على واحد على واحد ليتيج يمكن نخلصوه العام اللي ماجي. صافي دير هنايا نوصلو في 31/12 يعني هنايا واحد لا ديغي اللي هي اقل من عام باسكو انا جو في لو 31/12 ممكن نخلصها في 2015 يعني اقل من عام. الوغ هنايا عندي دوتاسيون ديكسبلواتاسيون بروفيزيون بور ريسك اي شارج. علاش نعمل هذيك بروفيزيون بور ليتيج ولكن ليتيج اللي هو مومونتاني لا ديغي ديالو قصيره. الوغ اون فا فوار لا كوريكسيون. Alors, la première, je nous dit, la première, عندي le 31/12/2014. Alors, dotation d'exploitation pour risque et charge, 61,95 parce que lié à l'exploitation. هنايا علاش عملت هذيك provision pour litige عندي واحد المشكل مع الترونسبورتور. Alors, puisque أنا غنخلصها العام اللي ماجي ça veut dire هنايا il est momentané 45/01 شحال يمكن نخلص 21,000 درهم. Alors constatation ديال provision ديال 2014. Alors on va voir deuxième exemple. On a une grosse réparation نعم نصلح مي كنقول نصلح ça veut dire هنايا il est durable ça veut dire كنهضر على le compte 15 parce que une grosse réparation إصلاحات liée à l'exploitation est effectuée en septembre 2014. L'entreprise avait prévu de répartir son coût estimé 675,000 sur les exercices 2011, 2012, 2013. الوغ هنايا عندي واحد الريباراسيون عملتها انا فوقاش عملتها في 2014 ولكن هذيك ريباراسيون est effectuée. Déjà, أنا بديت عملتها في 2014. أنا je suis le 31/12/2014 qui a été effectuée. يعني déjà رانا عملتها. Alors فوقاش 2014 كنجي في la fin d'exercice je vais faire la correction. Ça veut dire هذيك اللي كنت أنا déjà البروفيزيون اللي déjà أنا عملتها ça veut dire صاي هذوك الفلوس اللي أنا جمعتهم صلحت بهم فوقاش في سبتمبر. فوقاش بديت كنجمعهم انا عملت لهم بروفيزيون في 2011 و2012 2013 وجي افيكتيي لا ريباراسيون فوقاش في سبتمبر 2014 يعني فانا في سبتمبر المهم عملت الاصلاحات اللي خصني. صافي دير هنايا كنهضر على انولاسيون ديال بروفيزيون
لأن أنا جمعت الفلوس 2011 و2012 و2013. j'ai effectué يعني عملت أنا هذوك الإصلاحات في سبتمبر وصايي. Alors je vais annuler provision وقلنا هذه البروفيزيون اللي هي ديال réparation كتكون durable. Ça veut dire je vais annuler البروفيزيون ديال le compte 1555 provision pour charge à répartir sur plusieurs exercices معاياش مع الريبريز اللي كنا كنانيلي البروفيزيون معاياش مع الريبريز لان انا ديجا عملت هذوك الاصلاحات ودوك الفلوس اللي جمعتهم في 2011 و 2012 و 13 سي با لا بي باش نخليهم انا ديجا في لي بروفيزيون. alors la correction provision pour charge à répartir sur plusieurs exercices يعني هنايا je vais faire totalité parce que j'ai fait la répartition ديال le montant total. Alors هنايا qu'est-ce que je vais faire provision pour charge à répartir sur plusieurs exercices مع ايش مع الرeprise sur provision pour risque et charge. alors قلنا هذه durable parce que كنجمعوا جمعنا على 3 سنين وصايي دابا صلحنا. on va annuler la provision مع الرeprise بشحال بلو مونطون كامل اللي هو 675,000. alors هنايا provision durable 1555 هنايا الرeprise puisque lié à l'exploitation قالوها لنا هنايا il est lié à l'exploitation. ça veut dire je vais annuler 71 الرeprise ديال الكونت 71,95. alors on passe pour la suivante عندنا suite à un contrôle fiscal intervenu le 25/10/2014 يعني واحد contrôle fiscal. ça veut dire هنايا يمكن نخلص انا واحد amende واحد pénalité. l'entreprise prévoit le paiement au cours du premier semestre ديال 2015 يعني جاني الكونترول في شهر 10 ويمكن نخلصها انا في السمستر الاولاني ديال 2015. ça veut dire ني با durable ما نخلصهاش في سنه 2016 ولا 17 لا غادي نخلصها يلا هذه شحال هنايا جاني الكونترول في 10 قول 11 12 ولا لا بروميير سيمستر ça veut dire 6 شهور الاولى. alors هنا باقي ما فوتناش ان نو دون اموند فيسكال استيميت 5000 درهم. alors هنايا جانا واحد الكونترول ça veut dire هذاك الكونترول ديال واحد الاموند كي ني با دورابل. ça veut dire هنايا كنهضروا على الكونت ديال 4505 باسكو ني با دورابل. شحال يمكن نخلص فيها يمكن نخلص 5000 درهم. alors c'est la première fois je vais écrire dotation معاياش مع البروفيزيون. alors شنو غادي نكتبوا في الثالثه عندنا هنايا c'est une dotation non courante parce que il est lié لواحد الكونت اللي هو non courante يعني ماشي كل مره كيجينا الكونترول كتجيك واحد كتخلص واحد اموند اللي هي نون كورونت يعني ماشي شي حاجه اللي هي كورونت. alors dotation non courante provision pour risque et charge. alors puisque هنايا غنخلصها في لا بروميير سيمستر يعني عندي لا ديغا ديالها مومونتاني 45/05 ما غنستعملش ديال دورابل اللي هي 15/15 لا 15/15 الا كنت غنخلصها في 2016 2017 مي انا غنخلصها لا بروميير سيمستر. alors je vais faire la dotation معاياش مع provision pour amende doublée droit et pénalité. alors هنايا بشحال ب 5000 درهم. alors puisque les contrôles كتكون دائما واحد دوتاسيون اللي هي non courante ça veut dire le compte 65 alors on va voir l'opération suivante. L'entreprise a versé le 15/5/2014 un montant de 1500 dirhams en réparation d'un préjudice causé à un client. Une provision pour litige lié à l'exploitation d'un montant de 1000 dirhams avait été constituée en 2013. alors حنايا خلصنا واحد جانا واحد الحكم وكان ضدنا وكنا ديجا عملنا له واحد البروفيزيون اللي هو ديال ديجا عملنا له البروفيزيون ديال لي على الاكسبلواتاسيون من واحد لو كليون. الوغ هنايا عطينا واحد التعويضات من واحد لو كليون على شي المهم شي مشكل كان عندنا معاه دا مونطون ديال 3000 درهم. وهذاك الليتيج ديجا كنا عملنا له البروفيزيون. فوقاش حنا عملنا له البروفيزيون عملنا له البروفيزيون في 2013 صافي دير صاي ديجا حنايا جانا الحكم وخلصنا هذيك 3000 درهم. صافي دير جو في انيلي البروفيزيون. كنت انا عملت البروفيزيون في 2013 دابا خلصتها. فوقاش خلصتها 2014 شهر 5 صافي دير خلصت انا 2500 درهم.
الوغ جو في ولكن انا شحال كنت عملت بروفيزيون ديال 3000 درهم. الوغ ما كيهمنيش شحال خلصت، مي كيهمني انا شحال كانت عندي البروفيزيون بوغ انولي هذيك البروفيزيون. يعني البروفيزيون انا خلصت 2500 ولكن انا كانت عندي بروفيزيون ديال 3000. صافي انا اللي كيهمني في هادشي كامل هو هذيك البروفيزيون كو جو في انولي. الوغ هذيك بروفيزيون كانت واحد بروفيزيون اللي هي provision liée à l'exploitation, ça veut dire je vais annuler la provision. Alors on va voir la correction de la provision. Alors كانت عندنا البروفيزيون على ايش؟ على الليتيج. ولكن الليتيج اللي هو سي با لا دوغي ديالو طويله، لان عملت بروفيزيون 2013 خلصته في شهر 5، يعني ما عنديش لا دوغي طويله. شوف خلصته في شهر 5 2014 وانا عملت البروفيزيون نورمالمون في لو 31 12 2013. Ça veut dire هنايا provision pour litige mais momentané. Ça veut dire غنستعمل compte 4501 je vais annuler معاياش مع الريبريز هي هذه. alors qu'est-ce qu'on va faire؟ provision pour litige je vais annuler هذيك provision اللي عملتها في 2013 4501 لاننا خلصتها في شهر 5 2014 باقي ما كملتش العام. ça veut dire هذيك كتكون عندك احتياط ديال العام اللي ماجي. Alors, je vais annuler toujours, on annule la provision مع reprise. Reprise sur provision pour risque et charge اللي هي liée à l'exploitation. قالوها لنا 71 95. شحال كنت عملت بروفيزيون ديال 3000 درهم، ماشي كان انولي 2500 باسكو هذيك 2500 انا خلصتها. مي موا سو كي كونسيرن اللي كيهمني انا هو هذيك البروفيزيون جو في فير annulation. Alors, on va voir l'opération suivante. Au cours de l'année 2014, l'entreprise a procédé au licenciement d'un salarié. Ce dernier a intenté une action en justice pour licenciement abusif contre l'entreprise. L'avocat estime l'indemnité probable à payer par l'entreprise dans 18 mois à 16 000 dirhams. Ce litige a un caractère exceptionnel. Alors, أول حاجة قال لك caractère exceptionnel, ça veut dire que c'est une dotation non courante. C'est bon, puisque caractère exceptionnel. Alors, هذيك يعطيك بأنها un type dotation non courante. Alors, dotation non courante علاش؟ لأن أنا جريت على واحد السالاري وهذاك السالاري دعاني وقالنا المحامي يمكن نخلصوا واحد 16000 درهم ولكن من هنا 18 شهر. صافي دير 18 شهر دوتاسيون نون كورونت اللي هي كتكون لا دوغي ديالها طويله. Ça veut dire هنايا puisque elle est exceptionnelle. alors هنا كنهضروا على 65. alors c'est pour cela je vais constituer dotation parce que انا اول مره نعمل الاحتياط ديالي. يمكن انني نخلص واحد التعويضات من هذاك السالاري اللي جريت عليه ديال 16000 درهم ولكن من هنا عام و6 شهور. ça veut dire هنايا دوتاسيون ديال provision اللي هي durable à un caractère exceptionnel. Alors, on va voir correction. Alors, puisque قالوا exceptionnel, كنكتب dotation non courante de provision pour risque et charge. علاش غنعمل هذيك الدوتاسيون non courante اللي هي 95 65 على البروفيزيون بور ليتيج؟ لان يمكن انا عندي واحد الدعوه في المحكمه وهذاك السالاري يمكن نخلص له انا 16000 درهم. الو بروفيزيون بور ليتيج هنا كندوزها 15 11. علاش؟ لان فوق عام، يعني 18 شهر هو عام و6 شهور. الو constatation de la provision. Alors on passe l'opération suivante avant la dernière, une provision liée à l'exploitation. يعني كيقول لك liée à l'exploitation راه هي كتكون اما دوتاسيون اول مره عندك 61 او لا عندك الغوبريز صافي ديال غتكون 71 او لا غادي تكون عندك بروفيزيون اللي هي 45. المهم هادو لي كونت اللي يكونوا عندك. الوغ اون بروفيزيون liée à l'exploitation de 12000 dirhams. Alors, une provision liée à l'exploitation de 12 000 dirhams a été constituée le 31/12/2013. Alors, suite à un litige opposant l'entreprise à un fournisseur sur ses frais de représentation. Le jugement n'est pas encore rendu, mais l'avocat de l'entreprise estime le montant de dommages des intérêts à payer par l'entreprise au cours 2015 à 16 000 dirhams. يعني حنايا كنا عملنا واحد بروفيزيون ديال 12000 درهم فوقاش في لو 31/12/2013 خبعنا واحد 12000 درهم. كانت عندنا واحد المشكل مع الفورنيسور قالنا لافوكا بان حنايا نو سون في لو 31/12/2014 يمكن
في 2015 نخلصوا 16000 درهم. الوغ حنا كنا خبعنا غير 12000 ولكن دابا في 2013 خصنا نزيدو لو مونطون صافي دير حنا خبعنا 12000 ولكن نورمالمون شحال خصو يكون يمكن نخلصوا 16000 صافي دير خصنا نزيد لو مونطون بيسكو عندنا لوغمونطاسيون ديال البروفيزيون كندوزها بالدوتاسيون سي بون. الوغ هنايا بيسكو ليي ليكسبلواتاسيون كنقول لا دوتاسيون ديكسبلواتاسيون بروفيزيون بور ريسك اي شارج. شحال غنزيد انا هنا عندي 16000 درهم ولا 12000 درهم يعني 16000 درهم غنقص منها 12000 درهم. الوغ غنزيد في الدوتاسيون 4000 درهم. الوغ انا ديجا عندي 12000 غنزيد 4000 درهم باش نوصل ل 16000 درهم. الوغ ليي اكوا هذه يمكن نخلصها انا غير في 2015 صافي دير ماشي فوق عام. صافي دير هنايا بروفيزيون بور ليتيج ديال 45.01. الوغ اون فا فوار لا كوريكسيون. Alors, on a une dotation d'exploitation pour risque et charge. Alors, liée à l'exploitation, دائما كنا 61.95. هنايا هاد الدوتاسيون علاش انا عملتها هنايا عندي لوغمونطاسيون سي با الكونستيتيسيون سي با انولاسيون اول مره نعملها. الوغ هنايا دوتاسيون ليي اكوا ليي لواحد ليتيج ياك وهذاك الليتيج يمكن نخلصو انا في مده اقل من عام صافي دير 45.01. الوغ هنا عندي اوغمونطاسيون دو لا بروفيزيون كانت عندي 12000 درهم قال لي المحامي يمكن انا نخلص واحد 16000 درهم. الوغ سي بور سولا جو في augmenter البروفيزيون بشحال ب 4000 درهم. Alors dernièrement et la dernière opération عندي la dernière opération une grosse réparation liée à l'exploitation. Alors toujours هنايا كنشوف واش l'exploitation ولا financière ou la exceptionnelle non courante. Alors هنايا une grosse réparation liée à l'exploitation prévue pour l'année 2018. يعني هنايا ماشي بحال هذه اللي شفناها هنايا جمعنا لا وصايي اون في الريباراسيون هذه لا هذه بريفو يمكن نصلحوا في 2018. يعني هنايا قلنا الريباراسيون دائما كتكون ديورابل يعني كنهضر على الكونت 1555. L'entreprise avait décidé de répartir ses coûts يعني les coûts كاملين شحال 16000 درهم. Alors on va répartir sur 4 exercices. يعني هاد 16000 درهم انا غنقسمها على 4 يعني كل عام غنعمل واحد بروفيزيون ديال لو ميم مونطون في الاخر من هنا 4 سنين غنجبر راسي بانني جمعت 16000 درهم. سي بون. الوغ هنايا جو في بارلي سور دوتاسيون liée à l'exploitation. Alors c'est pour cela on parle dotation d'exploitation provision pour risque et charge. علاش عملتها pour البروفيزيون ديال pour les charges à répartir sur plusieurs exercices. ولكن انا كندوز دابا يلا اول عام هي 2014 يعني ما نخبعش هاد لو مونطون كامل لا كل هاد لو مونطون غنقسمو على 4 لان انا غنخبع على 4 سنين. صافي دير غادي يعطيني 40000 درهم كل عام غنجمع 40000 درهم يعني نوصل 2018 غنجبر عندي لو مونطون ديال الدوتاسيون مخبعين لو توتال اللي هو 16000 درهم. بحال هنايا كان هاد لو مونطون قسمته على 3 سنين وفي الاخر صلحت به كامل. Alors, la dernière opération, il y a une dotation d'exploitation, provision pour risque et charge liée à l'exploitation 61.95. Alors, علاش عملت هاد الدوتاسيون عملتها provision pour charge à répartir sur plusieurs exercices. يعني هنايا عندي واحد لي شارج شكون هما هادوك لي شارج هادوك لي شارج هما الاصلاحات اللي غادي نعملو à répartir sur plusieurs exercices يعني سي ديورابل 15 65 40000 درهم 40000 درهم. الوغ هنايا سوا اون في بروفيزيون على واحد لو ريسك يمكن تخلص واحد لو ريسك يمكن عندك واحد لا شارج لو ريسك يعني صافي دير يمكن انك تخسر في واحد بيرت او لا يمكن يجيك باغ اكزومبل واحد الكونترول او لا عندك واحد لا شارج عاد تصلاح او لا عندك شي مشكل مع شي واحد سو سون دي شارج. Alors comme ça on a terminé le